الدفاع برشا. كره خطيرة صعبة وفرصه خطا من حجازي. خسرت ما بعد 90، ولكن يا سادة بعيدا عن العواطف نخلينا دوري اسبانيا، الكاتشو، البوندسليغا نتاع الشامبيونز ليج. كرة روسية والشناوي يتألق، يتألق شناوي. ماهيش حكاية عزيمة، القلب موار. وكرة خطيرة وبداية قوية، بداية قوية من المنتخب الروسي. روسيا في رأيي ستكون أخطر على مصر من الأوروغواي، أقول وأنا على ديني. في دقيقة 6 من الشوط الأول عندهم السرعة، يلعبوا في البايرن، يلعبوا في الريال، يلعبوا في اليوفي، يلعبوا في أياكس أمستردام مع زياش. المنتخب المغربي عنده الوحيد في منتخباتنا الموجودة في مونديال روس. مرهوبة مرعوبة من الماتش الأول، الافتتاح. كرة بالراس ترجع من الدفاع. ليفربول والشامبيونز ليج والبايرن ولا يوفي، ممكن المغرب خرجتها من الحساب العربية من أجل أن نرى يوم منتخباتنا ماشية مليح في المونديال، تنافس، تقام مليح. خذوا الثقة مع الماتش السعودية. تمشي العرضية خطيرة صعبة في منطقة الجزاء، يطلع الشناوي. نعرف شو نقول كي قلت لكم ماتش روسيا باش يكون أصعب. الدور الثاني حقيقة المباراة التاريخية لمصر. يمشي صلاح، صلاح بكل المقاييس. الانطلاق تلعب روسية، 1-2 عرضية، الانطلاق مرة أخرى، تيكي تاكا للروس في عهدة كوبر. سجل 13، هذا ال 14، وقمر 14 صلاح، والكرة تمشي corner. العب يا مصر، هم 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 المصريين هم. الكرة عن طريق عبد الله، يمشي السعيد، الرأسية قريبة جدا يا مروان. مروان محسن ضيع الهدف الأول. يلزم يلزم مصر، ما عندهاش خيار، ما عندهاش خيار. راويدة باش تجاسف وفرجع الكرة الركنية الثانية، يمشي مرة ثانية، يلعب كرة خطيرة، اضرب مروان، والكرة في corner، لا تمشي التماس. تمشي الكرة وسط الميدان، مصر تهاجم، هذا المطلوب. يمشي تريزيجيه، اي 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 تريزي، يا الجي، حط الكرة تريزيجيه. كرة في 1-0 للمنتخب المصري. خايف 37 في تاريخ مدرب المنتخب المصري اللي يضغط، اللي يخلق فرص. بعدها مغربي لساعة ونصف، بعدها نرجع شخصيا كتونسي لتونس في ساعة ونصف. هي كرة تمشي، هي كرة تجي، كرة القدم تمشي، كرة خطيرة، كرة ملعوبة على القائم الثاني والحارس لا يسر. روسية، يرجع الفريق الروسي واحدة بواحدة، ترجع الكرة، ماناش مسلمين، وضربة قوية للروس. هذا هو الشعار، العرب الأربعة هنا في مونديال روسيا، ماناش مسلمين، ماناش مسلمين، ماناش مستسلمين لاخر لحظة، لاخر الماكينة تدور، الثقة موجودة. حذاري من الكرات الثابتة، كرة صعيبة. تونس انجلترا، بداية قوية من الروس امبارح، ايضا ال rythme قوي جدا، فرضوه اقرب من التعادل، ولكن قدر الله ما شاء فعل. ان شاء الله خيرها في غيرها ضد بلجيكا. ليفربول، اضرب يا صلاح، دندن يا تريزيجيه، اضرب الكرة يا تريزيجيه. مصر تلعب مهاجمة اليوم، يمشي كرة فتحي، فتحي خطيرة، مروان محسن يقاتل، خطيرة، والكرة حجازي، والكرة حجازي بالراس صعبة، خرج كرة الشناوي. برافو محمد الشناوي، برافو يا المصراوي الاهلاوي. ترجع الكرة مش الشناوي. عبد الله، عبد الله يلعب الكرة، عبد الشافي بالراس خطيرة، صلاح جول، مش ممكن، كرة ضاعت، فرصة وكرة ضاعت. هذه المباراة اعتمادية للشعب المصري والعربي من خلال المباراة المفتوحة، المباراة البرتغال في الانتظار. مصري يلعب ومصري يسدد ومصري يضرب لها. كرة من مروان محسن. 22 مباراة ستكون على قنواتنا مفتوحة في هذا المونديال. ترجع الكرة، أرض الكنانة وبلاد النوبة تحاول الانتصار، ولا الروسي المراوغة خطير على اطراف النني يغطي حذاري، والقائم الثاني مرت سلامات. شكون جابها؟ جابها التماس، لا جابها الروسي. هنا في انجلترا في الفولغوغراد 0-1 لايران، 0-1 ضد الفريق الهولندي الطواحين. ترجع الكرة للفريق الروسي، برافو يا حكم. الحكم يدافع مع مصر، صلاح يهاجم لمصر، 1-2. اليوم اليابان عن اسيا حافظت مال وجه، والسنغال رجعت افريقيا. وهنا حجاز يمشي النني، شوط شوط يا النني، شوط، يضرب محسن وبعيد على صلاح. مصر تهز الارض. كانت عندهم غنايه الاشقاء اولاد النيل، كانوا يقولوا بالطول والعرض. استثمر الكرات الثابتة، رد بالك من هذه الكرات خطيرة، حذاري بالراس، مرت سليمة، مرت سليمة. يرجع رقم 19، يرجع اللاعب ساميدوف، والجبر موجود. يلم عبد الشافي، خطيرة صلاح، هرب يا صلاح، حطها يا صلاح، مش ممكن، مش ممكن، فرصة كبيرة، فرصة كبيرة، فرصة كبيرة. يا ملا كورة، ملا فرصة، اخطر فرصة مصرية في كؤوس العالم منذ. حذاري من هذه الكرة، لا خطيرة صعبة، مرت سليمة، ما زال الخطر الروسي. حذاري من القنص، حذاري من الفرص، والكرة تمشي ركنية. الكرة غابات أوروبية ولعبت المرة الخامسة الآن ضد أوروبا. إنجل مدريد واللاعب اللي عمل الأزمة نتاع الكوبا ديل ري الميرينجي. ترجع الكرة مرة ثانية والدفاع عن طريق للدور الثاني. فرق الأهداف هنا، كرة وصعبة وخطيرة، والهدف الأول 1-0 عكسية من فتحي، 1-0 عكسية من فتحي. الشوط الثاني وقلة التركيز، الشوط الثاني والهدف الروسي. 1-0 في مونديال يحضر فيه الهدف في كل ماتشاته. 1-0 للفريق الروسي. متفاهم مع صلاح، والكرة في خطأ وفاول بصافرة الأرجنتيني إنريكي كاسيريس، خطأ واضح. كرة والشبكة تهتز من جانب الشناوي، حذاري للثاني، والكرة ترجع مرة أخرى للفريق الروسي اللي يركز برشا على الكرات الثابتة. ركنية شبكة، يمشي بالكرة، يوزع جبر، هي بالراس، يضرب بالراس، خطيرة، يضرب مروان يلف. دقيقة 10 بهذه الكرة، بهذه الفرصة، صلاح جول، صلاح يضرب الكرة في الدفاع، ركنية، ركنية المنتخب المصري. خطيرة كرة الفريق الروسي، تشيريتشيف يوزع كرة والدفاع، bye bye المونديال. يرجع بالكرة خطيرة، يمشي الفريق الروسي، خطيرة العرضية، والهدف الثاني، الهدف الثاني عن طريق تشيريتشيف. الفريق المصري تحل في الدفاع، عمل برشا اخطاء في التمركز، في ال position، التموقع للدفاع المصري كارثي في الشوط الثاني، والفريق الروسي سجل الثاني. مباراة تزداد صعوبة، مباراة فيها واقع وواقعية الروس واضحة جدا الأمور. في ربع ساعة لعب من الشوط الثاني، فرصة خطيرة، فما انهيار، فما انهيار، والهدف الثالث، فما انهيار للفريق المصري. الهدف الثالث عن طريق اللاعب زوبا. 3-0 برشا في سير المباراة، بإمكانيات المنتخب المصري وفي اللقاء اللي تفرجوا فيه. الشوط الثاني ما عرفناش الفريق المصري، ربع ساعة في الشوط الثاني مصر ما جاتش. نتيجة في 98 بثلاثة منتخبات، تونس المغرب مصر. فرصة والهدف الأول يضيع، فرصة والهدف الأول يضيع من تريزيجيه. على الأقل هدف، على الأقل اثنين، على الأقل حسن score، على الأقل مصر مطالبة الآن. هو ترجع الكرة ممتازة، يمشي صلاح، حاول محمد صلاح والتسديدة، الكرة بعيدة، كرة بعيدة من الفريق المصري. فرصة الهدف، صلاح، ضربة جزاء، ضربة جزاء للمنتخب المصري، ضربة جزاء للمنتخب المصري. لا كرة لابد، يمشي صلاح، يمشي صلاح وجول، الهدف التاريخي، الهدف التاريخي بعد سنوات، بعد سنوات يسجل المنتخب المصري في ال World Cup عن طريق صلاح. قلت لكم عمرو وردة، عمرو وردة يوزع كرة منطقة الجزاء، ثم ضربة جزاء ثالث، يمشي السعيد، لا تهتم بالتحكيم، مش ممكن. هل كانت هناك ضربة جزاء ثانية لمصر؟ ترجع الكرة.